جی جانی۔ عطا سے بات کرو جانی۔ بگوش کہ کد ءَ پرشتگاں، او پروش دلاں، بگوش کہ شیشگاں مگند داغ داں۔ پسنی نیوز ءِ چاروکیں دوستاں، براتاں، ممبراں، پسنی ءِ سنگت زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب، مروچی پدا شما گندگ ءَ کہ اے پسنی ءِ اے جڈی ایں شمئے دیما ظاہر ایں۔ کمے اے کشترا ما کہ کیمرہ ءَ بریں، اے زرین ایں۔ اے زرین ایں، او آ تیاب ایں پسنی ءِ۔ او تیاب ءِ دپا زبیر مختار گوں وتی ٹیم ءِ ہمراہی ءَ مروچی بلوچی زبان ءِ سرخیلیں شاعر، کواس، ادیب، واجہ عطا شاد ءِ یک سینڈ اسکیچے بنائینگایاں۔ انچو شما سرپدے کہ زبیر مختار ءِ ٹیم ءَ چدو پیسر ہم سینڈ اسکیچ ءِ سرا کار کتا کہ آئی ءِ تہا اشاں پیسرا بلوچی ءِ نامداریں شاعر سید ظہور شاہ ہاشمی ءِ ہم اسکیچ بنائینتا انچو تیاب ءِ دپا۔ پدا زبیر صاحب ءِ ٹیم ءَ ناکو پیزک کہ بلوچی ءِ لیجنڈ گشندہ ایں، آ لیجنڈ گشندہ ءِ استیں اسکیچ بنائینتا ہمے وڑا تیاب ءِ دپا۔ پدا پرے کمے ہمے ہپتگ پیسر زبیر مختار و آئی ءِ ٹیم ءَ ہمے وڑا بلوچی ءِ نامداریں نمیرانیں گشندہ نورخان بزنجو ءِ ہم اسکیچ بنائینتا کہ آ سک باز پاپولر بوتا۔ یعنی سوشل میڈیا ءِ تہا ہم، میڈیا ءِ تہا ہم، ڈنی سطح ءَ کہ ہر جاگہ بلوچ نشتگاں، آؤٹ آف کنٹری، دگہ ملکانی تہا نشتگاں، آودا ہوں نورخان بزنجو اسکیچ سک نامدار بوتا۔ مروچی استیں زبیر مختار گوں وتی ٹیم ءَ، چونکہ باندا 13 فروری ایں، نمیرانیں عطا شاد ءِ سالروچ ایں 13 فروری، 13 فروری 1997 ءَ عطا شاد بیران بوتا، باندا عطا شاد ءِ برسی ایں۔ برسی ءِ یعنی درگت ءَ زبیر مختار گوں وتی ٹیم ءَ پسنی ءِ دریا ءِ دپ ءَ استے سینڈ اسکیچ آرٹ جوڑ کنگ ءَ انت، نمیرانیں عطا شاد ءِ۔ اچھا، عطا شاد ءِ ایشیں کہ عطا شاد نومبر 1939 ءَ تربت ءَ سنگانی سرا پیدا بوتا۔ عطا شاد ءِ بازیں کتابے اتکگاں کہ آئی ءِ استیں اردو کتابانی تہا سنگاپ، برپاگ، آئی ءِ کلیات کہ اتکا رندا، اب جب نیند ورق الٹے، آئی ءِ کلیات بوتا اردو شعرانی۔ عطا شاد ءِ بلوچی شعرانی، بلوچی شعری کتابانی تہا روچگر، شپ سہار اندیم کہ آ استیں عطا شاد ءِ بلوچی کتاب ءَ۔ ایشی علاوہ عطا شاد ءِ دگہ ہم کتابے اتکا بوتا کہ بلوچی لوک ثقافت، آ ہوں عطا شاد ءِ کتاب بوتا۔ ایشی ءَ چہ ابید عطا شاد ءِ رجانکیں کتاب ہم سک باز بوتگاں۔ عطا شاد بلوچی ءِ ہما لیجنڈ شاعرانی تہا ہوار ایں۔ انچو گوشاں کہ بلوچی ءِ جدید شاعری ءِ موجد ایں۔ عطا شاد کہ استیں، آئی ءَ را ہمے گوشگ بی کہ بلوچی ءِ جدید شاعری ءِ موجد عطا شاد ایں۔ عطا شاد ءِ باز انچیں شعر استاں کہ آ روچ ءِ مروچی ہوں بلوچی ءِ وانوک، بلوچی ءِ گوشداروکاناں دل ءِ تہا، یعنی یاتاں چو قرآن ءِ آیات ءِ وڑا دل ءِ تہا عطا شاد ءِ شعر استے بلوچی ءِ وانوکاناں یاداں۔ بیا کہ استالاں جتا پل ماں شپ ءِ گیوارا، ماہکانا چو وتی آب ءِ رواں شنگینتا۔ چندے کساناں پہ بچکندگ و نیم چمی و ناز، چندے کساناں پہ بروان ءِ کمان شنگینتا۔ یک عطا شادے نہ ئے، دریگتے بوتیں یکے، تئی ڈیلا اے جہانانی جہان شنگینتا۔ عطا شاد ءِ اے وڑیں شعر سک باز آں۔ نوں ما شمارا بنے زبیر مختار ءِ نیمگا کہ زبیر، شما چو گندگا پسنی نیوز ءِ چاروکاں کہ زبیر اے استیں کار کنگا ایں اسکیچ ءِ سرا۔ السلام علیکم زبیر صاحب۔ وعلیکم السلام۔ چون ئے تو، جوڑ ئے؟ وژنام بات ئے ساجد صاحب، خیر وش ئے، طبیعت وش ئے، ٹھیک ٹھاک ئے۔ شمارا مرچی چون خیال اتکا کہ بلوچی ءِ شما لیجنڈ شاعر عطا شاد ءِ بابت ءَ شما آئی اسکیچ ءَ جوڑ کنگا ئے؟ بلے سر، اصل ءَ اش انت کہ ما اے کار کہ بندات کتا، مہلوکات ءَ ما کلاں پیش وتی چاروکانی، وتی عوام ءِ، وتی مہلوکات ءِ گوں تہ دل ءَ، گوں دل ءِ جہلانک ءَ منتوار آں کہ ما ہر وہد ءَ اے وڑیں کارے کتا تہ مہلوکات ءَ سک باز مارا دلبڈی داتا، سک باز اپریشیٹ کتا مارا۔ و ہمینچو دلبڈی داتا کہ ما وتی تو گندگا اے کار ءَ ما چنچو دمبراں، بلے ایشی ءِ دلبڈی مارا مہلوکات ءِ دلبڈی کہ رسی گڑا ما وتی اے دمبرتگی ءَ وتی اے تھکاوٹ ءَ محسوس نہ کناں ہچ۔ تو وتی کار ءِ سلسلہ منی گوشگ اش انت کہ ما شروع کتگا اے کار، اسکیچ آرٹ، بیچ اسکیچ آرٹ اولی رندیں ادا ما پورے ریجن ءَ۔ تو ما ہمے جیڑتا کہ ما وتی سیلیبریٹیزاں، وتی آرٹسٹاں، وتی مردماں، ہر چیز کہ وفات بوتگاں، آیاں بلوچی زبان ءِ، بلوچی ادب ءِ، بلوچی موسیقی ءِ، بلوچ چاگرد ءِ واسطہ کار کتا۔ تو مئے جہد اے بوتا کہ ما ہماہاں ءَ برے بہ بنائیناں، مہلوکات ءَ را پیش بداراں کہ ما آرٹسٹاں، تو ما کہ جوڑ کنوکاں، گڑا ما وتی سیلیبریٹیزاں، ما وتی مہربانیں مردماں چہ بے حال نیاں۔ تو اے سلسلہ ءِ اولی کڑی انچو کہ تو گوشگا ات ئے انوں سید ظہور شاہ ہاشمی کہ بلوچی زبان ءِ نامداریں شاعرے، محققے، تحقیق کارے و بلوچی ءَ را اولی ڈکشنری داتگے، ما سید ظہور شاہ ہاشمی جوڑ کتگا، مہلوکات ءَ سک باز دوست داشتگا۔ و چرائی ءَ پد ما بلوچی موسیقی ءِ نامداریں نام واجہ ناکو فیض محمد فیضک جوڑ کتا کہ آئی ءَ بلوچی موسیقی ءَ را انٹرنیشنلی برتگا، دنیا ءِ راجما ہما امریکہ و ایدگہ ریاستاں برتا، بلوچی موسیقی ءَ را سر کتا یورپاں تک۔ تو آئی ءَ چہ رند ما دگہ سہمی ما پدا ہم دگہ یک بلوچی لیجنڈ آرٹسٹے کہ آ جوان مرگیں آرٹسٹے، آ نوجوانی ءَ آئی ءَ مارا یلہ داتا۔ و خاص صورت ءَ مئے علاقہ ءَ گوں تعلق داری نور خان بیزنجو کہ آئی ءَ را ما یک ٹرینڈ میکریں گلوکارے گوشاں کہ آئی ءَ لہتے رہبند جوڑ کتگا و مرچی موسیقی ءِ جدید ایں شکل ءَ تو گندے، اے ہما نور خان ءِ دنزاں کہ اے مہلوکات گون ءَ روگا ایں۔ تو ما نور خان بیزنجو جوڑ کتگا، نور خان بیزنجو ہوں چو مزنیں سرپیسے ءَ ما جوڑ کتا، مہلوکات ءَ سک باز دوست داشتا۔ و انشاءاللہ مئے دیمترا ہوں مئے جہد و کوشش ہمیش ایں کہ ما وتی علاقہ ءِ، وتی بلوچی زبان ءِ، وتی بلوچی ءِ آرٹسٹاں، بلوچی ءِ ازمکاراں، بلوچی ءِ شاعر و ادیب و میوزیشن و دگہ راجمانکار مئے استاں کہ آیاں سیاسی حوالہ ءَ ہوں بلوچستان ءَ را، بلوچ ءَ را پائدگ داتا۔ ما ہماہاں ڈرا، اصل اش انت کہ ما اے آرٹسٹاناں وتی نیمگا چہ یک ٹریبیوٹ دیاں، یک اعزازے، اے مئے وڑیں کسانیں آرٹسٹے، یک اعزازے اے فنکارانی ناما کہ آہاں بلوچی زبان و ادب ءِ واسطہ کار کتا۔ و ما مئے جہد و کوشش ہمیش انت کہ اے پڑا نوجوان نسل ہوں بے گوں ما گون بہ کپی گوں، انچو کہ مئے سینڈ آرٹ ءِ گپڑے شاگرد و مہلوکات کار کنگا، ما لوٹاں ایشیا ہوں ما پبلک بکناں، چہ شریں وسیلہ سرکار پیدا بکاں، چہ ذریعہ کہ ما ایشیا ہوں وتی اسٹوڈنٹاں وتی قوم ءَ را بدیاں برواں۔ پرچا آرٹ و انچیں چیزے کہ آرٹ ءِ وتی آئی ءِ مثبت پہلو گیشتراں۔ آرٹ ءَ کہ گونڈوے کہتیں، ڈرائنگ ءَ کہتیں، اے تخلیقے، اے ازمے، ادا کہ آ چہ ایدگہ چاگردی سلکاریاں رکھی، آ چہ نشہ و ایدگہ بدکاریاں دور بی، آئی ءِ ذہن، آئی ءَ را نام رسی، آئی ءَ را شہرت رسی، آ وتی قوم ءِ خدمت ءَ کاں۔ اے واسطہ ما اے کارا کنگا سر۔ اچھا زبیر صاحب، ما ہمے گیشتر دیستا کہ شمے ہمے ٹیم ورک ایں یا شما ہر ٹائم کہ آرٹ جوڑ کنے شمے، یعنی شما تیاب دپا، شمے زیادہ فوکس تیاب دپیں پرچا؟ بلے، اصل ایش انت کہ مارا قدرت نیمگا چہ اے کینوس دئیگ بوتا، رب نیمگا کہ اے تیاب دپا چونائیا ہوں ما سر چست کتا، ہمے تیاب دپا لیبا کہ اتکگاں گڑا کچکے زرتا وتی نام نبشتہ کتا، مارا چو شوق لگتا، وش لگتا۔ نوں ما ہمے تیاب ءَ را وتی کہ انٹرنیشنلی ما کہ میڈیا چارتگ ءَ، انٹرنیٹ ءَ ادا اودا ما چارتگ، ما چارا گیشتر تیاب ءِ دپا ہمے اسکیچ آرٹ، پیٹرن آرٹ، تئی سینڈ اسکلپچر آرٹ، 3D art, اے تیاب ءِ دپا کمو اے واسطہ شرتر باں کہ تیاب ءِ تریں ریکے تیاریں کینوسے۔ نوں ایشی واسطہ دگہ ترا را کینوسے الگ جوڑ کنگ نہ کپی۔ نوں بس تیاریں کینوسے، بیا وتی ازمکاری ءَ وتی فن ءَ پیش دار، دنیا ءَ را بگوش کہ اے منی جوڑ کتگیں تخلیق ایں، اے منی ساچشت ایں۔ مارا چونائی ءَ ہوں مردم جست کناں کہ تیاب ءِ دپا، مگو تیاب اشی کہ یک تیاریں کینوسے۔ اور کینوس کہ تی تیار بی اور رنگ و بروش کہ تی دستا باں، گڑا آرٹسٹ ءَ را دگہ چے لوٹی؟ آ بس وتی تخلیق ءِ جہدا شروع بی۔ نا زبیر صاحب، شما نورخان بیزنجو ءِ کہ ہما اسکیچ بنائینتگا، سینڈ اسکیچ، آئی ءِ یعنی سائز چکر ءَ، شما مرچی عطا شاد ءَ کہ جوڑ کنگا، ایشی ءِ سائز چکر ءَ؟ اصل اشیں کہ مئے کرا ما جوڑ کنگا ہاں ہما مردماں کہ انو اے دنیا ءَ نیاں۔ نوں آہانی کرا ما آہانی پرمائشی پوٹو کشت نہ کناں۔ آہاں نہ گوشاں کہ اے وڑیں پوزے مارا بدے، آ وڑیں پوزے مارا بدے۔ نوں آہانی ہرچی کہ ہمے دستیابیں اویلیبلیں پوٹو آں، نوں مارا ہماہانی سرا گزارہ کنگی و ہما پوٹو بنائینگ کپاں۔ تو چونکہ عطا شاد ءِ سک باز تصویر مئے کرا استیں، بلے اے کہ مرچی تو گندگا تے ادا ڈرا کتا، اے چونا پبلک ءَ گیشتر مہلوکات ءِ دیما اتکگا۔ و نورخان بزنجو ءِ ہم تصویر ما جوڑ کتا، آ انچیں پوٹو یا کہ مئے کرا پیسرا چہ موجود ءَ، کمچو گیشتگ ترا کہ نورخان آئی ءِ تہا واضح ءَ۔ اور ایشی ءِ مئے آرٹسٹانی جوڑ کنگ ءِ شنے سائز ءِ تو گپا کنے، کساس ءِ چنچکیں۔ تو نورخان ءِ چونکہ چہرہ کمو کسترا بنائینگ ءِ ٹیما آئی ءِ باڈی گون ءَ گوں، نوں عطا شاد ءِ صرف چہرہ ایں۔ نوں سائز میٹر ءِ حساب ءَ نورخان ءَ چہ تقریباً عطا شاد مستر بی، بلے کمو زیادہ اناں۔ زبردست۔ اچھا، انچو کہ مئے پسنی نیوز ءِ چاروکاں مارا خالد بلوچ جست کنگا ایں کہ اے زرن ءِ کجام جاگہ ایں؟ خالد بلوچ، ما ترا اے گوشگ لوٹیں کہ اے جڈی و زرن ءِ نیام ایں، انچو کہ تو دیما گندگا ئے، اے جڈی ظاہر ایں، شما اے دیما کائے، اے زرن ءِ ظاہر ایں، اے بالکل ہمے درمیان ءِ بیچ ایں۔ ادا اے زبیر صاحب گوں وتی ٹیم ءَ استیں، عطا شاد ءِ سینڈ اسکیچ ءَ جوڑ کنگا ایں۔ انچو شما گندگا ئے، ادا بچارت، نوئی کمے گیشتر واضح بیگا ایں۔ حسین زیب، اے دیما کہ اے بہار علی گوہر ایں، اے بہار علی گوہر کہ بلوچی ءِ یک شریں شاعرے ہوں استیں، یک اسپورٹ مینے ہوں استیں بہار علی گوہر۔ آ زبیر صاحب ءِ زی ٹیم ءِ حصہ اے۔ اے حسین زیب ایں۔ حسین زیب ہم بہار صاحب ءِ زی ٹیم ءِ یک حصہ اے، یک شریں بلوچی ءِ شاعر اے۔ اچھا، ادا شمارا من دگہ یک چیزے ہم گوشگ لوٹاں، پسنی نیوز ءِ چاروکاں۔ اے ٹیم ورک کہ جوڑیں زبیر صاحب ءِ گوما، زبیر مختار صاحب، بہار علی گوہر، حسین زیب، اے سئیں مردم شاعر ہوں استاں، بلوچی ءِ شریں شاعراں۔ زبیر مختار ءِ نام ءَ ہرکس زان، زبیر صاحب ءَ ہرکس پجا کاری کہ آ بلوچی ءِ ہما شررنگیں لبزانی شاعرے زبیر صاحب۔ او حسین زیب ہم بلوچی ءِ شوکیں شاعرے، بہار علی گوہر ہم بلوچی ءِ۔ عطا شاد بلوچی ءِ ہما کہ آ انگت ءَ بلوچی ءِ وانوکانی دل ءِ تہا ایں۔ بلوچی ءِ ہرچ وانوک کہ آ وہدے بلوچی ءِ کتاباں وانی، بلوچی ءِ وانگیاں وانی، آ عطا شاد ءَ لازم وانی۔ سلام پر تو گہیں گلزمین، سلام، سلام۔ عطا شاد گوشی کہ سلام پر تو گہیں گلزمین، سلام، سلام، سلام پر تو مئے دنیا و دین، سلام، سلام، سلام پہ تئی مسکیں ڈگار و سرمگیں کوہ، سلام پہ تئی نیلیں تیاب و شیشگیں جو، سلام شادہ ءِ پل سرپتگیں، سلام، سلام۔ یعنی عطا شاد ءِ اے وڑیں بازیں شعر انچیں استاں کہ آہانی تہا شمارا عطا شاد گوں وتی زمین ءَ، عطا شاد گوں وتی سرڈگار ءَ ہمگرنچ گندگ ءَ کیت انت۔ چونکہ باندا 13 فروری ایں، عطا شاد ءِ سال روچ ایں۔ او لائیو ءَ، مئے پسنی نیوز ءِ لائیو ءَ ہرکس کہ چارگا ایں، آیانا ما اے گوشگ لوٹیں کہ باندا کیچ ءَ تربت ءَ، 13 فروری ءَ باندا کیچ ءَ تربت ءَ نمیرانیں عطا شاد ءِ یات ءَ یک مراگشے بیگا ایں اودا۔ ہرکس کہ مئے لائیو ءَ چارگا ایں یا کیچ ءِ تہا ایں یا نزیک ءَ ایں، آ اے مراگش ءِ تہا الم بہر بزوری۔ گوادر ءَ ہوں منی خیال ءَ عطا شاد ءِ مراگشے بوگا ایں اودا۔ اچھا، انچو کہ زبیر صاحب منا گوشگا ایں کہ یک عطا شاد ءِ نام ءَ یک مراگشے جی ڈی اے اسکول ءَ بیگا ایں گوادر ءِ تہا، و یکے جیوز ءَ بیگا ایں، کے بی فراق کہ استیں، آ یک ادبی مردمے، ادبی سرکیلے گوادر ءِ تہا کہ آئی ءِ خدمت پہ ادب ءِ واسطہ، لبزانک ءِ واسطہ سک باز آں۔ آ ہوں عطا شاد ءِ یات ءَ یک مراگشے دارگا آں۔ باندا 13 فروری ایں۔ او 13 فروری ءِ درگت ءَ مروچی پسنی ءِ آرٹسٹ زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب، اے عطا شاد ءِ سینڈ اسکیچ ءَ جوڑ کنگا آں۔ عطا شاد انچو وتی یک شعرے ءِ تہا گوشی کہ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا، اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ اے کپتہ کار نہ لوٹی پدا کہ قہر بہ بی۔ اے کپتہ کار نہ لوٹی پدا کہ قہر بہ بی، گریب پرچی ءَ سرداری ءِ پدا کپتا۔ عطا منا اے گیابان ءِ درچکی ساہگے بس۔ عطا منا اے گیابان ءِ درچکی ساہگے بس، لیوار چون منی اناری ءِ پدا کپتا۔ یعنی عطا شاد ءِ تو شعراں بوانے، آئی ءِ شعری ہما کہ ترکیب استیں، ہما لبزانی کہ کماہگ ءِ طریقہ کار استیں، آ وت لاجواب ایں۔ عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، پکیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ گوشاں ہمے کہ ہر عہدا را گون بالاچے، گوشنت ہمے کہ ہر عہدا را گون بالاچے، ہما کہ دژمن ءِ بدواہی ءَ بدی نہ گوشاں۔ مکار ءَ مسک مگوش، جور ءَ آسمی نہ گوشاں۔ اچھا، اے مئے زبیر صاحب ءِ ٹیم ءِ دگہ یک ممبرے، بہار علی گوہر۔ ما بہار ءَ چہ کمے حال احوال کنیں اے بابت ءَ۔ السلام علیکم بہار صاحب۔ وعلیکم السلام۔ اچھا بہار صاحب، شمارا اے آئیڈیا چتو کایاں؟ شما چون مثلاً اشاں ادا جوڑ کنے؟ مارا کمے چاروکاں کمے بگوش ادا۔ السلام علیکم چاروکاں۔ ما چون اے 2012 چہ اسکلپچر آرٹ، بزاں بیچ سینڈ آرٹ چہ کار کنگا ایں۔ من، زبیر صاحب و حسین زیب۔ ما مدام نندیں وت مہ وت مشورہ کنیں، مطلب یوٹیوب ءَ یا اے دگہ چینلز وغیرہ چاریں تو مئے توکا مختلف آئیڈیاز وغیرہ کئیت۔ ما ہمے حساب ءَ وت مہ وت سئیں نندیں مشورہ کنیں، وتی کار ءَ دیما بریں۔ اچھا بہار صاحب، ایشی بنائینگ ءَ انگت ءَ مزید شمارا دگہ وہد لوٹ درکار بی یا نا؟ تقریباً مارا دگہ نیم گھنٹہ، 45 منٹ انگا لگی کہ تاکہ ایشی مزید ما ڈولدار تر بکنیں، شرتر بکنیں انشاءاللہ۔ اچھا، پسنی نیوز ءِ چاروکاں، چونکہ مئے پسنی نیوز ءِ ممبرانی تہا بازیں مردمے اردو اسپیکنگ ءِ مردماں، اردو زیادہ تر سرپد باں۔ نوں آیانی واسطہ استیں ما کمیں وتی ہمے گلابی اردو آں گوں چیزے آناں سرپد کنگ ءِ کوشش کنیں کہ استیں آ بزاناں کمیں سرپد بباں کہ ادا اے چے جوڑ بیگا ایں، کئی عکسیں جوڑ بیگا ایں۔ اچھا، پسنی نیوز کے دیکھنے والوں، یہ بلوچی زبان کے معروف شاعر مرحوم عطا شاد کا اسکیچ بنایا جا رہا ہے، سینڈ اسکیچ بنایا جا رہا ہے۔ یہ پسنی سے تعلق رکھنے والے ہمارے تین آرٹسٹ، زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب، ان کا اپنا ایک آرٹ سرکل ہے۔ یہ 3D بیچ ان لوگوں نے بنایا تھا، پھر سینڈ آرٹ بنایا، اور ابھی ریسنٹلی یہ لوگ سینڈ اسکیچ پہ کام کر رہے ہیں۔ جیسے آپ دیکھ رہے ہیں کہ ابھی یہ لوگ بلوچی زبان کے معروف شاعر جناب عطا شاد کا اسکیچ بنا رہے ہیں۔ عطا شاد کے حوالے سے ہم آپ کو بتانا چاہیں گے کہ عطا شاد بلوچی اور اردو کے مشہور اور معروف شاعر تھے۔ عطا شاد نومبر 1939 کو کیچ میں سنگانی سر ایک علاقہ ہے، وہیں پہ پیدا ہوئے۔ عطا شاد کو جدید بلوچی شاعری کا موجد بھی سمجھا جاتا ہے یا کہا جاتا ہے کہ اس کی شاعری میں اتنی جدت تھی بلوچی شاعری میں کہ اس کو بلوچی شاعری کا موجد، جدید شاعری کا موجد کہا گیا۔ عطا شاد کے اردو تصنیفات اور شاعری کی کتابوں میں سنگاپ، برپاگ اور ان کا کلیات جو بعد میں آیا تھا، حب جب نیند ورق الٹے، جبکہ بلوچی کے اس کے جتنے بھی کتاب تھے، اس کی شاعری کے بکس میں روچگر، شپ سہار اندیم، عطا شاد کے بلوچی شاعری کی وہ کتابیں ہیں۔ ہاں، اس کے علاوہ بلوچی لوک ثقافت، لغات اور تراجم اور بہت سی دوسری کتابیں بھی وہ لکھ چکے ہیں۔ اچھا، بلوچی شاعری کے علاوہ عطا شاد، بلوچی شاعری کے علاوہ عطا شاد کا نام اردو کے معتبر شاعروں کی فہرست میں بھی شامل ہے اور وہ اردو کے انتہائی بڑے شاعروں میں شمار ہوتے ہیں عطا شاد۔ آپ اگر عطا شاد کی شاعری پڑھیں گے تو اس میں دریا، صحرا، پہاڑ، پھول، ویرانے اور وادیاں، ان کا ذکر آپ کو تسلسل سے ملے گا۔ اس کے معنی یہ ہے کہ عطا شاد بلوچستان سے جڑے ہوئے شاعر ہیں اور انہوں نے اپنی شاعری میں بلوچستان کی بھرپور نمائندگی کی ہے عطا شاد نے۔ جیسا عطا شاد نے اپنے ایک انٹرویو میں کہا تھا کہ اردو شاعری میں وہ غالب اور نون میم راشد سے وہ زیادہ متاثر تھے۔ انہوں نے اپنے ایک اردو انٹرویو میں بتایا تھا۔ عطا شاد کہتے ہیں کہ جب تک ادیب کسی صحت مند نظریے سے منسلک نہ ہو تو وہ اچھا ادب تخلیق نہیں کر سکتا۔ یہ عطا شاد نے کہا تھا کہ جب تک ایک ادیب ایک صحت مند نظریے سے منسلک نہ ہو تو وہ ایک اچھا ادب تخلیق نہیں کر سکتا۔ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ پارساؤں نے بڑے ضرب کا اظہار کیا، ہم سے پی اور ہمیں رسوا سر بازار کیا۔ پسنی نیوز ءِ چاروکاں، انچو ما شمارا انو ادا ایک اسکیچ، سینڈ اسکیچ آرٹ ءَ شمارا ما ادا انو بالکل نزدیک ءَ چہ پیش دارگ ءَ ایں۔ بلے ایشی ءِ واضح شکل ہما وھد ءَ بی کہ استیں ما برزا برویں۔ انچو شما ادا ما شمارا کم پیش داراں۔ ایشی ءِ یعنی شکل، واضح شکل ءِ چارگ ءِ واسطہ مارا اے تقریباً کوہ ءِ سرا لکپگی ایں۔ مارا برزا روگی ایں، ما ہمودا چہ استیں شمارا شریں وڑے ءَ پیش داشت کنیں عطا شاد ءِ اے سینڈ اسکیچ ءَ۔ انچو کہ زبیر ءِ ٹیم ءِ آئی ءِ مستریں گوشگ ہمیش ایں، آیانی واسطہ مستریں جنجال ہمیش ایں، آ گوشاں کہ ما ادا سینڈ اسکیچ آرٹ کہ جوڑ کنیں دریائے دپا، تا آئی ءِ شریں وڑے ءَ چارگ ءِ واسطہ مارا ڈرون کیمرہ ءِ ضرورت ایں۔ نوں ہے و بلوچ ءِ کلیں آرٹسٹ ہر جاگہ کہ بباں، آیانی واسطہ مستریں مصیبت ہمیش ایں کہ آیانا نہ راج سنبھالی، نہ آیانا سرکار رستیں کمک کاں۔ آ ہر جاگہ آیاں بلوچ ءِ آرٹسٹ وتی کمک ءَ چہ، وتی جہد ءَ چہ ہر چیز کناں۔ آیانا سرکار بالکل ہم سپورٹ نہ کاں، آیانی سرکار آیانی مالی کمک ہم نہ کاں۔ بلے بیا کہ یک راجے استیں، یک بلوچ راجے استیں، آ بایدیں وتی اے وڑیں پنکارانی کمک ءَ بکنت۔ جی واجہ، ما بلوچی ہبراں یا پیسرا چونکہ مئے پسنی نیوز یک سوشل میڈیا ءِ تہا یک بلائیں پلیٹ فارمے، اونک بلوچ گوشگ ءَ کہ تو بلوچی ہبر کن۔ اچھا اونک جان، ہبر اشی کہ مئے پسنی نیوز یک سوشل میڈیا ءِ حال رسانی ءِ یک پلیٹ فارمے کہ اودا استیں مئے، شمارا یوٹیوب ءَ ہم مئے استیں پسنی نیوز دست کپی، ٹویٹر ءَ ہم شما شت کنے اودا، پسنی نیوز ءِ استیں پیج استیں، شمارا اودا نیوز دست کپاں۔ ہمے وڑا استیں فیس بک ءَ ہم استیں مئے، او مئے ویب سائٹ ہم استیں، دی بلوچستان وال، پسنی نیوز ءِ یک ویب سائٹ ہے، مئے سنگتانی ما جوڑ کتا، ما ایسرا کار کنگا ایں۔ اردو ءَ ہبر ما ہمے واسطہ کنگا اتاں کہ مئے ممبرانی تہا بازیں مردمے استیں، آ اردو اسپیکنگ ءَ، آ اردو سرپد باں۔ آ نزاناں کہ ادا چے جوڑ بیگا ایں، آ اے کئی ایں، عکس کئی ایں، اے سنگتاں جوڑ کتا۔ پمے ہاترا استیں ما اردو گوشگا اتاں تاکہ آنی سمجھا بے کہ عطا شاد کئے ایں۔ اچھا چاروکاں، چو شمارا کہ ایشا گندگا ہے، انو ما ادا استیں کوہ سرا رویں، برزا چہ استیں شمارا ایشی پیش داریں۔ کوہ سرا چہ۔ اچھا، اے مئے کیمرہ مین ہے، مئے ریحان بیزنجو، کہ استیں مئے پسنی نیوز ءِ ہم کیمرہ مین ہے، وش نیوز ءِ ہم کیمرہ مین ہے، مئے پریس کلب ءِ ممبر ہیں۔ روزنامہ بولان ءَ چہ آئی ءِ تعلق ایں، رپورٹنگ کن۔ شما ریحان صاحب ہوں وتی کار ءَ کنگا ایں۔ اچھا، اے ٹیم ءِ دگہ ممبر ایں، انچو کہ شمارا ما گوشگا اتاں، حسین زیب۔ السلام علیکم۔ السلام۔ حسین صاحب چون ئے، جوڑ ئے، وش ئے؟ سر جوڑ ئے، وش۔ اچھا، شمئے نوں اے مکمل بوت عطا شاد صاحب ءِ اسکیچ؟ جی ہو، ما مرچی مئے بلوچی زبان ءِ شہزادگیں شاعر واجہ عطا شاد ءِ ما مرچی اسکیچ بنائینتا کہ باندا 13 فروری ایں، آئی ءِ سالروچ ءِ۔ تو ما اے نوں کمپلیٹ کتا، نوں ایشی ءِ شریں وڑے ءَ چارگ ءِ واستہ مارا برزا روگی ایں کوہ ءِ سرا۔ آ اودا نوں اے یک شریں وڑے ءَ ترا گندگ کئے کہ ایشی اسکیچ چون وش بنتا۔ نوں ما جہد کنیں کہ برویں کوہ ءِ سرا اور ایشی ءَ ما اسکیچ ءَ بکشیں عکس ءَ۔ اچھا، مزمل بلوچ مارا میسج کنگا ایں کہ اے واجہ اے کئی، چے لکھتگی، اے واجہ اے کئی عکس ایں، وتی من انچو لکھتگی۔ مزمل بلوچ اے بلوچی زبان ءِ لیجنڈ، نامداریں، نمیرانیں شاعر واجہ عطا شاد ءِ عکسے۔ اے چونکہ شمارا چو ادا نوں صاف گندگا نئے، ما نوں کمو رئیں ادا اے کوہ ءِ سرا، کوہ ءِ سرا چہ ما اشی ءَ شمارا صاف پیش داریں۔ مئے چاروک، مرواں اے جاگہ، ما شمارا پیش داریں کہ چکریں کوہ ءَ، چون اشی ءِ سرا لکپاں اودا۔ اے کوہ اشیں، اشی ءِ سرا چہ، ادا چہ ما برزا رئیں، نوں شمارا گڑا اشی عکس صاف گندگا کیت ایں عطا شاد ءِ۔ سنگتانی گوشگ ہمیش ایں کہ یعنی ڈرون ءِ کمی، اگر ڈرون کیمرہ بوتگا، شمارا استیں ما اشی اسکیچ، اشی فوٹو شوق پیش داشتگ اتاں۔ اچھا، شما گندگا اے چاروکاں بچارے، چکریں برزیں کوہ ءَ۔ نوں ما گوں وتی ٹیم ءَ اے کوہ ءِ سرا لکپیں برزا رئیں، شمارا ہمودا چہ لائیو پیش داریں۔ آودا چہ شما ہوں واضح طور پر دیست کنے کہ استیں عطا شاد ءِ اسکیچ، سینڈ اسکیچ، زبیر و آئی ءِ سنگتاں چے وڑ اڈ داتا۔ اے جاگہ مروے بچارے، ما لائیو ءَ وتی بندو نہ کنیں تاکہ شما پسنی ءِ تیاب ءَ شری ءِ سرا بچارے، اے پسنی ءِ تیاب ایں۔ اے پسنی ءِ تیاب ایں، اے کوہ ءِ نام زرین۔ انچو کہ شما واجہ قاضی صاحب ءِ شعرانی تہا اشکتا کہ پمن منی جڈی منی زرین بہشتاں، پرتو گوشے دوزہ تئی ارپات مدینہ۔ اچھا، جڈی اشیں، اے دیما کہ ظاہر ایں، اشی ءَ گوشاں جڈی۔ اور باقی اے کہ اے دیما ظاہر ایں، اے کوہ ءِ نام زرین۔ زرین، قاضی صاحب ءِ اولی کہ ہما کتاب ہستیں زرنوشت، قاضی صاحب ءِ اولی کتاب ایں۔ ہو زرین ہم انچیں نامے، زرین، او غالباً اے بوت کن کہ ہما چیز کہ گران قیمت ایں، آئی ءَ را زرین گوشاں، یا بوت کن اشی کہ آئی ءِ دگہ معنی ہوں بہ بی۔ اچھا، اے زرین ءِ کوہ ایں، او باقی اے پسنی ءِ تیاب ایں۔ اے پسنی ءِ تیاب ایں، باز خوبصورت ایں، ماشاءاللہ باز شوق ایں۔ شما گندگا ات ادا۔ ہرچ مردمے کہ ڈنا کہ ہرچی کیت ایں، مئے کر و کش ءِ مردماں، مہلوکاں، آ پسنی ءَ کہ وہدے کایاں سیل و سواد ءَ، آ گڑا استیں اے جاگہ ءَ لازم کایاں۔ اے زرین ءِ کرا او جڈی ءَ لازم کایاں۔ او اے باز دلکشیں جاگہ اے۔ اگر شما چاروکانی تہا کسے اچھا، ادا یک چیزے ما گوشگ لوٹاں وتی چاروکاں کہ بلوچ ءِ چکا را بے تیاب ءَ بے کوہ ءَ کدی ہم نہ بی۔ اگاں بلوچ ءِ چک دریا ءِ دپ ءَ نشتہ، لازم گوں آئی ءِ مہر و دوستی گوں تیاب ءَ بی۔ اگاں اشکاوگ ءِ علاقہ ءَ نشتہ، گڑا آئی ءِ مہر و دوستی لازم گوں کوہ ءَ بی۔ ہاں، چاروکاں بچارے نی، اے عطا شاد ایں۔ ما یکدم برزا اتکگیں کوہ ءِ سرا۔ ادا مئے گلو چاروکاں پیشدارے۔ ادا اشی لوک انگا وشتر بی۔ ما وت استگاں۔ ہاں، ادا بچارے نوں۔ پسنی نیوز ءِ چاروکاں شما ادا چے بچارے۔ عطا شاد ءَ بچارے۔ اے اسکیچ سینڈ آرٹ ءِ پسنی ءِ سنگتانی۔ فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ بہار صاحب ہمے چیزاں کمو لکھگا ایں آرٹ چیرا۔ اے پسنی ایں۔ شما گندگا اے پسنی آبادی ایں۔ اے جھٹی ایں۔ اے مئے تیاب ایں۔ اے جھٹی ایں۔ شری سرا بچارتے۔ اے جاگہ ءِ نام جھٹی ایں۔ ماسٹر بہار، کمو فوٹو ءَ کالی کنے۔ پریما ڈن دے، پریما کمو ڈن دے۔ ہاں، چاروکاں نوں شما بچارتے شری ءِ سرا۔ اے عطا شاد ءِ سینڈ اسکیچ ایں بنائینتا۔ زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب، اے آیانی ٹیم ءَ بنائینتا۔ ما شمارا مرچی لائیو پیش دارگا ایں۔ مئے مرچی لائیو پیش دارگ ءِ مول ءُ مراد ہمے بوتگ کہ شما بچارے۔ او پسنی نیوز واحد پلیٹ فارم ایں کہ ما ہر وقت ءَ وتی چاروکاں یا وتی وانوکاں اپڈیٹ کنیں۔ اے عطا شاد ایں۔ عطا شاد وتی یک شعرے ءِ تہا گوشی کہ دلوں نہ منی کہ عہد کارے کشیت بالاچ ءِ وارثاناں من چون بزاناں۔ دلوں نہ منیت کہ عہد کارے کشیت بالاچ ءِ وارثاناں من چون بزاناں۔ پدا برنت میتا پہ بیرک، پدا گرنت غیرت ءِ تلاما دلا نہ منے۔ اچھا، مارا ادا بہرام بلوچ گوشگا انت کہ اشیا کمو زوم بکنے۔ ٹھیک ہے، بہرام صاحب، اشی ما اشیا اے حد تک اشی زوم کتا۔ امید شمارا نوں شوق گندگا پیداک ایں۔ عطا اے موسم ہتم نہ چلگ بہارگاہی ءِ، تہار ماہیں پہ رژن ءِ واجہ، بلے اے آشوب ءِ آس ءُ آپا ترا تواریں، عطا پہ نام ءَ دلا نہ منیت۔ اے جڈی ایں، اے پسنی ءِ تیاب ایں۔ اچھا، اے سنگت کہ روگا آں سے، اے یکے میر پلان ایں، یکے دودا خان بلوچ ایں، اے ہوں پسنی ءِ شوقیں آرٹسٹ ایں، نوکیں۔ اچھا، پسنی ءِ انچیں قدرتی نیچرے ادے گونڈوانی یا ادے نوجوانانی کہ پسنی ءِ ہاک وہدے ہر کس ءَ کہ ودی کن، آ قدرتی طور پر آرٹسٹ باں، یا وہ شاعر باں، یا فنکار باں، یا گلوکار باں، یا چو میر پلان ءُ دودا خان ءِ وڑیں آرٹسٹ باں، یا زبیر صاحب ءِ زی ءِ وڑیں، زبیر مختار ءِ زی ءِ، زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب ءِ وڑیں آرٹسٹ باں۔ یعنی پسنی ءِ زمین انتہائی زرخیزیں زمین اے۔ ادا ترا، پسنی ءِ زمین ءَ پہ بلوچستان ءَ، پہ بلوچ ءَ ہر وڑیں مردم پیدا کتا۔ گشندہ، شاعر، ادیب، آرٹسٹ، واجہ مبارک قاضی، منیر مومن، میر عمر میر، بلوچی ءِ گشندہانی تہا گل جان گلو، نورخان بزنجو، نصیر احمد، شوکت سفر، سلیم امین، عاصم بلوچ، اے درو پسنی ءِ پیداواراں، پسنی ءِ ہاکا چہ پیدا بوتگاں، بلوچ ءِ پسگاں، بلوچستان ءِ آوازاں۔ جی بالکل، سلطان خان تو گوشگا تے کہ اگر ڈرون کیمرہ، ہاں بالکل۔ سلطان خان، ما ترا گوشگ لوٹیں کہ زبیر صاحب زی ءِ ہبر ہوں ہمیشیں، زبیر صاحب زی ہوں گوشگا ایں کہ اگاں مارا ڈرون کیمرہ ای بوتگا، ما استیں اے چیزانا شریں وڑیا پیش داشتگا وتی مردمانا۔ نوں ادا شما بچارے، ادا چکا مشکل ایں، ادا چہ ما برزا اتکگیں، ادا چہ۔ یعنی اگاں اے سنگت اے وہدے آرٹ ءَ جوڑ کناں، اسکیچ آرٹ ءَ جوڑ کناں، تا اشی ءِ چارگ ءِ واسطہ ترا آں گو چہ ادا چہ تیاب ءِ کنارہ چہ گرگی ایں، پدا اے کوہ ءِ سرا بالا بیگی ایں، برزا آئیگی ایں، تاکہ ادا برزا بیا۔ نوں تو اے آرٹ ءَ اے وڑ شما دیست کنے۔ اے عطا شاد ایں۔ اے عطا شاد ءِ عکس ایں کہ پسنی ءِ سنگتاں جوڑ کتا، زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب۔ اچھا، مئے لہتیں نوکیں مردماں گروپ جوائن کتا کہ آ چارگا ات، ما آیانا گوشگ لوٹاں کہ زبیر مختار ءِ کہ ہمے ٹیم بستیں، پسنی ءِ تہا سینڈ آرٹ اوں اشاں جوڑ کتا، 3D art اوں اشاں جوڑ کتا، 3D colour art اوں ہمیشاں جوڑ کتا۔ آئی ءَ چہ ابید انوں نوکیں آرٹ کہ ایشی جوڑ کنگا یا اسکیچ سینڈ آرٹ۔ ایشی ءَ چہ پیسر اے سنگتاں استیں سید ظہور شاہ ہاشمی ءِ عکسوں جوڑ کتا۔ آئی ءَ چہ ابید ناکو پیزوک ءِ عکس ءَ را ہم جوڑ کتا۔ نورخان بزنجو ءِ عکس ہم جوڑ کتا۔ چونکہ باندا 13 فروری ءَ نمیران عطا شاد ءِ سال روچ ایں۔ آ سال روچ ءِ درگت ءَ اشاں اے عکس ءَ را جوڑ کتا عطا شاد ءِ۔ نوں ما شمارا چاروکاں وتی تیاب ءَ پیش داریں۔ اے مئے تیاب ایں، اے جڈی ایں، اے زرین۔ لائیو ءِ چاروک وتی فیڈبیک ءَ بدیاں۔ مئے سنگتاناں، مئے آرٹسٹاناں، بچا مئے آرٹسٹ ہچ نہ لوٹاں، بس شمئے داد، شمئے توسیپ ءِ استیں منوار باں۔ آ لوٹاں کہ ما ہمے آرٹ ءَ کہ جوڑ کنیں، مئے ہما چاروک استاں، آ بس مارا کمیں داد بدیاں۔ امیتیں فیڈبیک ءِ تہا شما استیں مئے سنگتانی حوصلہ افزائی ءَ کنے۔ عابد شاہو، منتوار تئی۔ درائیں چاروک جوڑ باتے، اللہ پاک شمارا سلامت بکن۔ ہر وہدا مئے جہد ہمے بی کہ ما ہمے رنگا، ہمے وڑا شوق شوقیں پروگرامانی لائیو شمے دیما بیاریں۔ اللہ پاک شمار درائینانا وش و سلامت بکن، وش باتے۔